قصي بن صدام قال باسمك يا عظيم الجلال، بركز حروف المقال والأحلام تشعل شعيل. يا ابو ليت وانت تعود، يا ما صرت وسط اللحود، ومذل كل ما بالوجود، يا ما كان طبعك جميل. هذه الشيلة المحزنة من كلمات الولد قصي صدام حسين محمد علي العقلي، تعزية ومواساة بعد استشهاد والده المغفور له بإذن الله تعالى الشهيد صدام حسين محمد علي العقلي من أهالي مديرية بني حشيش محافظة صنعاء وادي رجال العقلة، والذي كان تاريخ الاستشهاد قبل 6 سنوات. القصيدة يواسي بها نفسه وكافة الأهل، تحكي وتعبر بما فيها. أداء أبو مهران، توزيع ومكساج الأستاذ عبد العزيز الكوماني. قصي بن صدام قال باسمك يا عظيم الجلال، برتب حروف المقال والأحلام تشعل شعايل. قصي بن صدام قال باسمك يا عظيم الجلال، برتب حروف المقال والأحلام تشعل شعيل. رغم الحزن رغم الألام تجرح فؤادي نعم، وانزل دمعة العين دم يوم الأب شد الرحال. استشهد بدرب الجهال واحزان ديرته والبلاد، صار العيش مظلم سواد والخاطر مكدر علي. فراقنا أنا والشقيق أطفال للحزن ما نطيق، نعم الأب نعم الرفيق كان أب ما له مثيل. يا قهري وقهره عدي واختي فاقده والدي، يا الوقت اللي من ردي كف عود السلام مستحيل. يا دنيا الوجع والبلاء شليتي علينا الغلا، ما عاد فيش حاجة سلا ليت العمر كونه طويل. يا ليت وانت تعود، يا ما صرت وسط اللحود، وابذل كل ما في الوجود، يا ما انت عن طبعك جميل. لكن الاجل لا يراد من ربي متى قد ورد، ما هي خشية ويهتم احد او يقدم ويرجع قلايل. نحمد ربنا للسماء بما قدره وارتضى، كل الحمد لك يا الاله يا الفارق العظيم الجليل. واقول لاخوتي صبركم عجادي حسن رزحكم، والاعمام لا حد لهم كم من شهم كم من اصيل. طويل عمر جدي حسين وعمامي ضياء كل عين، ونعم بالجمع وفين اشكرهم بشكر الجزائر. واشكر خالي الفاضلي الغالي محمد علي، والتقدير له واصلي شكر الخالي شكرا جزيل. واقول لامي الوالده دمعة عيالها زايده، كوني شكرا حامده والعيله بظل الظلال. المقدع منال الوسام واستشهد وهو في الأمان، بعدها حن وادي رجال موت فخر جيل بعد جيل. كان الخال منصور معاه في جابه في موقعه، لكن وقعت الواقعة والآجال ما عاد تميل. بالفردوس ما يجعلك جنب الأولياء منزلك، من كل الذنوب يغسلك يا ما انشد عن الرحايل. واختمها بذكر الصلاة على المختار ختم انبياء، ربي فضله واجتباه المختار طه الفضيل، المختار طه الفضيل.